جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میڈی آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز اور ہر وسیب زادے دی آواز۔ ناظرین، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں اور جھوک دے رنگ پروگرام دے جناب ساڈے چولستان توں آئے ہوئے مہمان جناب پلاش بھگت صاحب ساڈے نال موجود ہن۔ انہاں نال گفتگو کریسوں، انہاں کول جانسوں کہ جیہڑا ساز انہاں دے ہتھ دے وچ ہے، ایہہ کتنے، مطلب عرصے توں ہے، ایہہ کتھوں توں آندا پئے اور ایہہ کیندے شاگرد ہن۔ تمام معلومات، تمام گفتگو انہاں دے نال کریسوں۔ اور ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اگر تساں ساڈے ایں چینل تے نویں وے تاں تساں ساڈے چینل کوں ضرور لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ اور ناظرین، کمنٹس دے وچ ضرور ڈسیسو کہ تساں کیہڑے شہر توں ساڈا ایہہ پروگرام ڈیہدے پئے وے۔ السلام علیکم سائیں۔ جی دوستو، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، بالکل امید ہے کہ تساں خوش ہوسو۔ تاں ساکوں سائیں ہوراں فرمیندے پن کہ ایہہ ساز کیویں بنیا، کتھوں آیا؟ تے ایہہ تاں بہوں پرانا ساز ہے کہ جڈاں کوئی چیز نہ آئی تے اوں ڈینہہ بزرگاں نے، کہیں وڈے بزرگ نے کہ جیہڑے ایں چیز کوں تیار کیتا، اپنے عقل دے نال ایکوں تیار کیتا ساز، تے جیندا ناں رکھیا گیا یکتارا۔ اور اتنا ساکوں معلومات ہے، ساکوں سن یا ایں چیز دا کوئی پتہ نہیں کہ او کیہڑے سن چ بنیا گیا۔ اچھا، ایہہ یکتارا کوں تنبورا وی سڈا ویندا ہے؟ نہیں، تنبورا بیا ہوندے، اوندیاں پنج تاراں ہوندیاں نے، ایندیاں ڈو تاراں ہوندیاں نے۔ اچھا۔ ایہہ یکتارا ہے، او پنج تاراں والے کوں تنبورا آکھیا ویندے۔ اچھا۔ او ہک پکی لکڑ دا ہے، ایندے وچ کدو ہے۔ اچھا۔ او یعنی مکمل سارا لکڑ دا ہوندا ہے، ایندے وچ ایہہ کدو ہے، کجھ لکڑ ہے۔ تاں ایں حوالے نال ساڈا استاد جیہڑے ہن، چولستان دے رہن والے استاد حسو بھگت صاحب، تاں انہاں دے شاگرد وڈا آرو بھگت صاحب وی انہاں دے شاگرد ہن، اور وڈا آرو بھگت صاحب فقیر بھگت دے استاد ہن۔ تاں ساڈا استاد او حسو بھگت صاحب نے ساکوں ایہہ سبق دتا، انہاں دی مہربانی کہ ساکوں ایں صوفی ازم دے۔ پلاش بھگت صاحب، تساں ایہہ کتنے عرصے توں مطلب ایں چیز کوں سکھیا ہے اور کتنے عرصے توں تساں ایہہ چولستان، ایکوں اساں چولستان دی موسیقی آکھ سکدے ہیں؟ جی سئیں، ایندے نال شوق تاں بچپن توں ہا، لیکن سکھے کوں تھوڑا عرصہ گزرے، تقریباً کوئی 10 یا 12 سال تھی گئے ہوسن۔ ایں حوالے نال کہ تھوڑا تھوڑا ٹردیں ٹردیں آہستہ آہستہ جیہڑا ہے اساں کوں تھوڑا جیہا گاوݨ دا، ایویں حاضری ڈیوݨ دا طریقہ کار ہے، باقی گا تاں نہ سکدے۔ فنکار تاں فنکار ہوندن۔ ایندے نال تساں کیا سمجھدے وے کہ تساں ماشاءاللہ تہاکوں کوئی شہرت ملی ہے ملک پاکستان دے وچ، سرائیکی وسیب دے، تہاڈی کیا پہچان بنی ایندے نال؟ ایندے نال سئیں بہوں ساکوں بہوں محبتاں ملین ایں یکتارے دے ساز نال کہ ایہہ صوفیاں دا ساز ہے۔ ایہہ جتھاں وی وجدے تاں ایہہ لوکاں دے دل تے اثر کریندے، ایویں ہک جھنڈ بنا دیندے خلقت دا۔ او خالی ایں تار دے نال ہی لوکاں دی محبت تھی ویندی ہے، باقی گائیکی تے ہک علیحدہ چیز ہے۔ فقیرا بھگت ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام ہویا ہے۔ انٹرنیشنل لیول they اتے وی انہاں نے ونج کے پروگرام کیتے، انہاں نے بیرون ملکاں چ وی ونج کے پروگرام کیتے۔ اچھا، ڈیکھو کہ بدقسمتی ایہہ ہے کہ اگر پنجاب دے وچ، یعنی اگر کوئی ایسا سنگر ہوندا ہے، پنجاب دے وچ وی ہک ایسا فنکار سامنے آیا، لیکن اوکوں پنجاب دی حکومت نے بڑا پروموٹ کیتا۔ تساں کیا سمجھدے وے کہ تہاکوں یا فقیر بھگت کوں یا تہاڈے چوں مطلب جتنے وی فنکار ہوئن، انہاں کوں ساڈے سرائیکی وسیب دے چوں یعنی حکومت نے کوئی پروموشن دتی یا کائنا؟ حکومت the promotion دے مطابق تے ساڈا تھوڑا موقع ملیا ریڈیو اسٹیشن تے بہاولپور تے، تے جیندے وچ ہی ساڈے ریکارڈنگاں تھیوݨ دے بعد ہی ساکوں ولا نہ سڈیا گیا۔ اچھا۔ یعنی کہ او ساڈے جیہڑے پاس کیتا گیا، ساڈی آواز، ساڈا ہر گر تال کوں۔ یعنی تہاڈے کول آڈیشن گھدے گئے، اوکوں آڈیشن آہدن، تہاڈے کول ٹریننگ گھدی گئی اور اوں توں بعد تہاکوں سڈا نہ گیا؟ ریکارڈنگ وی کیتی گئی۔ اچھا۔ ریکارڈنگ کر کے اوندے بعد جیہڑا ہے ولا ساڈے او جیہڑے نا رستے بند تھی گئے، کہیں حوالے نال تھئے ساکوں نہیں معلومات تھیا۔ ولا اساں تاں روئے لے آئے، اساں تاں اپنی ٹبیاں تے بہہ کے گاندے آمدوں اج تک۔ واہ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ساکوں کوئی اج خوش قسمتی ہے، ساکوں بہوں محبت تھی ہے، دل خوش ہے کہ اساں اج ٹی وی چینل تے آئے بیٹھوں کہ جنہاں نے ساکوں بلا تکلف، بلا وجہ ساکوں سڈے کہ آؤ، ساڈے کول آؤ۔ انہاں دی محبت ہے۔ اساں روہی دے رہن والے بھولے گالے لوگ کوں وی موقع ملے۔ نہیں جی، ایہہ جھوک ٹی وی وسیب دی آواز، سرائیکی وسیب دے ہر وسیب زادے دی آواز ہے۔ تساں مالک ہو ایں چینل دے، ہر سرائیکی وسیب دا وسیب زادہ مالک ہے۔ اگر اساں تہاکوں موقع نہ ڈیسوں تاں بیا کینکوں ڈیسوں؟ جی، ایہ تہاڈیاں محبتاں ہن سائیں کہ ساکوں موقع ملے، اور بیاں دوستاں کوں میں دعوت ڈیساں کہ اتھاں آسن، اپنا ہر اداکاری پیش کریسن۔ کوئی گاندے، کوئی جوڑی وجیندے، کوئی گھڑا وجیندے، کوئی بین وجیندے، کوئی دوجھی الغرزے وجیندے۔ جتنا بھی لوگ ہن گائیکی آلے، میں ساریاں کوں دعوت ڈیساں کہ ایں چینل تے آسن، کوشش کریسن اور انہاں کوں موقع ملسی اور اچھی محبت ملسی۔ بھگت صاحب، تساں مطلب ریت دے ٹبیاں تے رہندے وے، چولستان دے وچ رہندے وے۔ جی۔ تہاکوں کیا لوگ پروگراماں واسطے سڈیندے ہن یا مطلب کیویں او، تساں ایہ شوق کیویں پلیندے وے؟ جی بالکل سڈیندن سئیں۔ ساڈے علاقے دے لوگ جتھاں وی جیہو جیہا پروگرام ہووے، ساریاں کوں سڈ گھندن کہ آؤ یار، اج رات محفل کریسوں۔ تاں ولا او روہیلے، ساڈے روہی دے وچ کوئی ایسا سسٹم نہیں کہ یا تمبو یا قناتاں یا ایجھا چیز یا قالیناں۔ اساں تے، اچھا۔ اساڈے لوگ جیہڑے ہن، او ایں ریت نال، دھرتی نال پیار کرن، بس او تلے آ کے ٹبیاں تے بہہ رہن۔ یعنی میں اگر ایہ آکھاں، میرا اک شعر اکثر میرے ناظرین بڑا پسند کریندن اور میرے کوں فرمائش وی تھیندی ہے۔ اج تساں آئے وے تے اج وی کافی سارے دوستاں دیاں کالاں آئیاں تے کہ انہاں نے آکھیا جی انہاں دے پروگرام وچ تساں او شعر ضرور پڑھنا ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تساں گالھ کیتی ہے ماں دھرتی دی، ماں بولی دی، تاں میرے کوں شعر فرمائش وی آئی اور یاد وی آ گئے۔ جی، تاں ساڈی ریت و روایت ایویں ہے کہ ساڈے لوگ محبتی ہن، اخلاقی ہن۔ ایویں بس چند دوست کٹھے تھی ویسن، آکھسن آؤ سئیں، سناؤ ہاں کوئی صوفیانہ گالھ بزرگاں دی، خواجہ غلام فرید تھی گیا، سائیں بابا بلھے شاہ، سائیں نور شاہ، سائیں ایویں بئے وی بزرگ صوفیاء دی بولی کوں بہت یعنی اگر اساں ایہ آکھوں تے ایہ وی درست ہوسی کہ چولستان دے وچ صوفی ازم اور صوفیاء دے نال پیار کرن والے اگر کتھائیں ہن تاں چولستان وچ ہن۔ تمام تر محبت چولستان دے وچ ہے صوفی ازم نال، تمام تر کہ او انہاں کوں ایہ اج کل جیہڑے گیت آئے ودن جے، انہاں چیزاں کوں نہ پسند کریندے۔ اکثر او صوفیانہ گالھ سندن، حقیقت سندن اور اوں تے بہوں خوش تھیندن۔ مطلب ہے کہ اگر تہاکوں، جیویں تساں دسیا کہ ساڈے چولستان دے وچ اگر کوئی شادی تھیندی ہے، کوئی پروگرام ہوندا ہے تاں ساکوں دعوت ملدی ہے، شہراں دے لوگ تہاکوں پروگراماں تے کیوں نہیں سڈیندے؟ ایندی کیا وجہ ہے؟ کیونکہ تساں تاں ساڈی ثقافت اور ساڈے کلچر کوں بچائی ودے وے۔ شہراں دے وچ وی چند پروگرام ملدن ساکوں، لیکن اوندے وچ او عادی ہن انہاں دے کلاسیکل دے یا ایجھے وڈے وڈے فنکاراں دے جیہڑے اردو گاون والے ہن یا پنجابی گاون والے ہن۔ ساڈی تاں صرف سرائیکی زبان ہے، تے اساں سرائیکی ہی گاونے، او وی صوفیانہ کلام گاونے۔ شاید کئی لوگاں کوں ایہ چیز دا نہ پتہ ہوسی صوفیانہ دا، جے پتہ ہوسے تاں او آکھیندے ہوسن ولا سن گھنوں، صوفے لال گیت سن گھنوں۔ ایں حوالے نال ساکوں پروگرام ملدن، لیکن کم ملدن۔ بھگت صاحب، ایہ دسیسو کہ مہمان نوازی تہاڈے علاقے چ کیویں؟ بہوں اچھی۔ مہمان کوں کھیر، مکھن، بسری پکا کے ڈیونی، ایہ سب توں ساڈے پاسے وڈی اول چیز ہے بسری، جیندے وچ گھیو پا کے ولا چوری کٹ کے تے مہمان کوں کھواونی۔ ساڈے پاسے ایہ ککڑیں، مرغیاں، بکریاں، ایہ انہاں دی کوئی ایہا خاصیت نہیں، لیکن بسری دی بہوں اہمیت ہے، اج وی ہے۔ اج وی کوئی مہمان واسطے بسری پکے تاں مہمان بڑا خوش تھیندے وے۔ اور اساں کوشش کرنوں کہ جتھاں وی کوئی ساڈا کوئی خاص مہمان آندا پئے تاں اساں اوندے واسطے بسری تیار کرنوں۔ بھگت سنگھ، اگر جس ٹائم تساں شہر دے وچ آندے وے، تساں کیا سمجھدے وے کہ او چولستان والیاں محبتاں کیا شہری لوگ ڈے سکدے ہن؟ جی، شہر دا اپنا ماحول ہے۔ چولستان دی محبت جیہڑی ہے، او بس بہوں وڈی محبت ہے۔ میں تعریف نہیں کر سکدا اتنا لمبی کہ اتنا محبت ہے چولستان دی، کل جڑ کے باہونا، کٹھے راہونا۔ کہیں دا ہی پروگرام ہے، اگر اوندا کوئی کانڈھا وی نہیں، تاں وی او محفل دے دوران سارے اکٹھے تھی ویندے نیں۔ ایہ ہک وڈی محبت ہے۔ جیویں کہ ساڈی ہک روایت ہوندی ہے سرائیکی لوگاں دی کہ پہلے کہیں دی شادی ہووے ہا تاں بغیر سڈے توں مطلب محفل سج ویندی ہئی اور 15 15، 20 20 ڈیہاڑے پہلے انہاں دے، مطلب او، جی اج فلانا جاگا گھدی آندا ہے، اج فلانا جاگا گھدی آندا ہے۔ ایندا مطلب ہے کہ او روایت اج وی چولستان دے وچ برقرار ہے۔ جی بالکل ہے سی۔ او جاگے گھن آونے، نغارے وجنے، دھول وجنے، جھمر تاڑی، اج وی او روایت موجود ہے۔ بہوں لوگ۔ اچھا، ایہہ ڈسیسو کہ چولستان دے وچ پانی دی بڑی قلت ہے۔ او لوگ پانی دا مطلب کیویں اپنا زندگی دا گزر بسر، پانی تے ہک بہت بڑی اہم ضرورت وی ہے اور ساڈے واسطے بڑی وڈی نعمت وی ہے۔ پانی دی پہلے تاں بہت تنگی ہئی، لیکن فی الحال گورنمنٹ نے ہک واٹر سپلائی لائن بھیجی ہے روہی دی، ادھ روہی تک پہنچ چکی ہے۔ اوندے حوالے نال مالدار کوں مفاد ہے کہ پیون دا پانی لبھ ویندے۔ روہیلا اگر کدوں پھردا گھردا تاں اوں پائپ لائن دی سائیڈ تے آمدے تاں اتھاں اوکوں سہارا مل ویندے، پانی پیون دا لبھ ویندے۔ باقی تے ویسے قدرت دی نعمت ہے کہ روہی اچ جتھاں بارش تھیسی تاں او خطہ آباد رہسے، جتھاں بارش نہیں تھی تاں بھلا اتھاں کے کوئی نہیں رہ سکدا۔ روہی ایویں ہے۔ بھگت سائیں، اج کیونکہ ساڈی خوش نصیبی وی ہے کہ تساں ساڈے جھوک ٹی وی دے سٹوڈیو چ موجود ہیوے اور تساں آئے، اساں تہاڈے تھورائت ہیسے، بلکہ سجن آون اکھیں ٹھرن، ست بسم اللہ، جی آیاں کوں۔ چولستان دے جیہڑے مسائل ہن، میں چاہساں کہ اج ساڈے ناظرین کوں، کیونکہ کافی سارے لوگاں کوں چولستان دے رہن والے لوگاں دے مسائل دا نہیں پتہ کہ او ریت دے ٹبیاں دے وچ اپنی زندگی کوں کیویں بسر کریندے نے، جتھاں نہ کوئی لائٹ دی سہولت ہے، نہ کوئی پانی دی سہولت ہے، نہ مطلب ہے کہ نہ قریب کوئی آبادی دی سہولت ہے۔ میں چاہساں کہ اتھوں دے جیہڑے مسائل ہن، تاکہ ساڈا پروگرام جیہڑا ہے، ایہہ حکومت بالا تک پہنچے اور انہاں دے مسائل کوں حل کرن دی کوشش کیتی ونجے۔ جی بالکل، اگر حکومت چولستان نال تعاون کریسی، تے ایہہ حکومت دی مہربانی ہے، کیونکہ چولستان کوں کجھ سال پہلے رقبے الاٹمنٹ کیتے گئے ہن ترینی بار۔ اوندے بعد جیہڑا ہے ولا ایسا کوئی چکر چلدا پئے دھاندلی دا کہ چولستانی شودے امدن، او درخواستاں لکھوا تے سکیورٹی کرا تے گھر ونج بہندن تے ولا اطلاع ملدی سی سکیورٹی ولا تھیندی پئی وے۔ تاں ایں حوالے نال چولستانیاں کوں سہولتاں کجھ میسر ہن ایں ٹائم کہ ڈاکٹر دوائیاں والے روہی تک ویندے پن۔ ایہہ انہاں دی بڑی مہربانی ہے گورنمنٹ دی کہ او ساڈے مال کوں آ تے اتھاں ٹیکے لاونے، انہاں دی دیکھ بھال کرنی، سرکاری ڈاکٹر آمدن۔ تے صرف پانی والی قلت جیہڑی ہے، او کافی ساری ہے۔ پانی توں بغیر روہیلے دا گزارا بہوں اوکھا ہے۔ بھگت سائیں، ایہہ ڈسیسو کہ جیہڑے چولستان دے لوگ ہن، صوبہ سرائیکستان دے حوالے دے نال انہاں دے کیا مطلب تاثرات ہن؟ کیا او چاہندے ہن کہ ساڈا صوبہ بنے یا او کیا آہدے ہن انہاں دے؟ کیونکہ تساں بہتر جاندے وے ایں بارے چ۔ جی بالکل سئیں، سرائیکی صوبے واسطے تاں او ترسدن۔ او چاہندن کہ ساڈا صوبہ سرائیکی ہووے کہ جیندے نال ساڈی آواز اگیتے ونجے، ورنہ ساڈی تے آواز اتھاں بہاولپور دی پرلی ڈکھن والی سائیڈ توں پچھتے ول ویندی ہے، ہوا دے جھولے نال۔ اگیتے ویندی نہیں، کوئی سندا ہی نہیں۔ ہائے ہائے۔ اگر ساڈا صوبہ ہوسی تے ولا ساڈا وی کوئی نہ کجھ حق ہوسی کہ جیندے نال ساڈی کوئی آواز سنی ویسی۔ نہیں تاں ساڈی آواز جیہڑی اوکوں تاں ہوا چا چھوڑیندی، پرلے غور ہی نہیں کریندے کہ کتھے ہن تے کیا کریندے پن، تریہہ مردے پن یا بکھ مردے پن۔ بھگت سائیں، آخری ڈو سوال میں سائیں ہوراں نال کریساں۔ ہک تاں میرا ایہہ سوال ہوسی کہ جیویں کہ صوبہ سرائیکستان دے حوالے دے نال اساں گفتگو کریندے پئے ہاسے کہ صوبہ سرائیکستان ہونا چاہیدا ہے، صوبہ سرائیکستان ہوسی تاں چولستان دے جیہڑے لوگ ہن انہاں دے مسائل وی مطلب حل تھیسن۔ اور دوجے نمبر تے ایہہ ڈسیسو کہ جیہڑے مطلب چولستان دے لوگ شہراں دے آندن تے انہاں کوں کیسا محسوس تھیندا ہے؟ دیکھو سئیں، چولستانی لوگ پہلی گال تے کہ شودے ان پڑھ ہن۔ تو او آ ویندن شہر تاں بہوں خوشی تھیندی ہے انہاں کوں۔ شہر آ کے کہ اساں گاڈیاں، موٹراں، یہ وہ دیکھدن، بہوں خوش تھیندن۔ لیکن اگلی چیز کہ او شودے ان پڑھ ہن، انہاں کوں گلیاں محلے انہاں دا کوئی معلومات نہیں تھیندا۔ تاں گورنمنٹ دی مہربانی ہے کہ آہستہ آہستہ سکول ساڈے تک پہنچن۔ اج جیہڑا نوجوان طبقہ ہے، تعلیم یافتہ تھی گئے۔ پہلے جیہڑے ساڈے بزرگ ہن، او بالکل ان پڑھ ہن۔ او سوٹی ہتھ اچ، جتی کچھ تے ویندے پن۔ ہن جیہڑا ہے، اللہ دا کرم ہے، ساڈی حکومت دی مہربانی ہے کہ او سکول تعلیم پجن نال تقریباً ایہہ نسل جیہڑی ہن دی ہے، ایہہ شعور اچ اور طریقہ کار اچ علم جاندن، اپنے جوگے تھی گئن۔ باقی امید رکھدے ہاں اساں اپنی گورنمنٹ دے کہ ساڈا صوبہ انشاءاللہ بنسی اور ساڈے چولستان دے مسائل وی حل تھیسن، ساڈے مالداراں دی وی سنیسی کہ جنہاں کوں تریہہ نال بہوں مشقتاں بھوگنیاں پئے ویندن۔ بھگت سائیں، ایہہ ڈسیسو کہ اتھاں جیہڑے دبئی دے شہزادے ہن، انہاں دے طرفوں سنن دے وچ ایہہ آیا ہے کہ جیہڑے چولستانی لوگ ہن، انہاں کوں انتہائی مشکلات دا سامنا ہے کہ دھرتی وی ساڈی، گھر وی ساڈا، تے مطلب پردیسی آ کے قبضہ کر گھنے اور ساڈے لوگاں کوں تکلیف ڈیوے۔ ایں بارے تساں کیا آکھسو کہ کیا ایہہ گال حقیقت ہے کہ کیا مطلب چولستانیاں کوں، ساڈے مطلب اتھوں دے لوگاں کوں انہاں دے شہزادیاں دی وجہ کر کے بڑی ساری تکلیف دا سامنا ہے؟ جی، اوندے نال ایہہ سی، اگر ساڈا کوئی ہی بندہ روہی ونجنا چاہندے تاں انہاں دی چوکی توں باہروں نہیں ونج سکدا۔ لازماً او انٹری کرویسے تے او ولا ونج سکدے، بھاویں کوئی جیجھی وی مجبوری ہووے۔ او اپنی روہی جیویں پہلے آزادی نال ویندے ہن، تاں ہن اوویں نہیں ونج سکدے، کیونکہ اگوں انہاں دی جاہ جاہ تے گاڈی کھڑی ہے، جاہ جاہ تے انہاں دے چوکیاں ہن۔ او اگر ہک کوں چک گئے تاں دوجھی چوکی تے اونکوں انہاں روک گھنے کہ ہاں بھئی توں کون ہیں، کتھوں ہیں، کدے ویندا پئیں۔ یعنی ایندا مطلب اے کہ ساڈی روہی جیہڑی ہے، او ایں ٹائم ساڈے کولوں کھسی چکی ہے۔ ساڈا چولستان جیہڑا ہے، ساڈے کولوں کھسی چکا ہے۔ ساڈا جیہڑا مطلب گھر ہے، ساڈا جیہڑا تاڈا ہے، او ایں ٹائم ساڈا نہیں۔ اگر اساں اپنے گھر وی ونجنا ہے، روہی چ ونجنا ہے، چولستان چ ونجنا ہے، تاں اوندے واسطے ساکوں غیراں کولوں انٹری کرواونی پوسی۔ جی بالکل، انہاں دی اجازت توں بغیر اساں نہیں ونج سکدے اوں پاسے۔ اگر ساڈا کوئی بندہ ویندا پئے تاں انہاں دی اجازت نال ویندا پئے، اتھاں انٹری کرا کے ویندا پئے، انہاں کوں شناختی کارڈ ڈکھاونا پوندے باقاعدہ کہ ایہہ بندہ روہی ویندا پئے، ٹھیک ہے بھئی ونج سکدے۔ سائیں، بہت شکریہ، بہت مہربانی، تساں اپنے قیمتی وقت چوں ساکوں ٹائم ڈتا، جھوک ٹی وی دی زینت بنے۔ آخر دے وچ ساڈے ڈیکھن والے ناظرین کوں، کیونکہ ایں ٹائم پروگرام تہاڈا پوری دنیا تک پجدا پئے، سرائیکی وسیب دا وسیب زادہ جتھاں وی بیٹھا ہے، او بے شک وسیب وچ بیٹھا ہے، پاکستان وچ بیٹھا ہے، کراچی وچ بیٹھے ہن، لاہور وچ بیٹھے ہن، اسلام آباد وچ بیٹھے ہن یا باہر دے ملکاں وچ بیٹھے ہن، تاں ساڈا پروگرام ڈیہدے بیٹھے ہن۔ آخر دے وچ مٹھا جیہا، پیارا جیہا کیا پیغام ڈیسو؟ جی، اساں دوستاں کوں پیغام ایہہ ڈیونے کہ جتنے ہی دوست ہن، بزرگ عزیز سرائیکی خطے دے، او سرائیکی صوبے واسطے اپنی تمنا بحال رکھیسن، کوشش رکھیسن کہ ساڈے آون والے وقت وچ ساکوں صوبہ ملا ونجے اور اوں توں ہٹ تے ساڈے مسائل حل کیتے ونجن، ساڈے نال حکومت دا پورا تعاون ہووے، ساڈی وی آواز تھوڑی بہتی سنی ونجے، تاں اساں ایہہ امید رکھیسوں دوستاں تے۔ جی ناظرین، بہت شکریہ، بہت مہربانی جناب۔ اساں تہاڈے وی تھورائت ہیسے کہ تساں روہی دے وچوں، چولستان دے وچوں ٹائم کڈھا ساڈے واسطے اور ملتان شریف پجے، جھوک ٹی وی دے سٹوڈیو دے وچ آئے۔ اساں تہاڈے تھورائت ہیسے۔ ناظرین، ایہہ کوئی عام شخصیت نہیں، فقیرا بھگت ساڈے ملک دا، ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام ہے۔ اور آپ جیہڑے ہن، آپ فقیرے بھگت دے شاگرد ہن۔ مطلب انہاں دی ہک ریتی روایات کوں برقرار رکھیندے ہوئے اج وی انہاں دا جیہڑا ساز ہے، ایہہ چیزاں ساکوں شہراں دے وچ نہیں ملدیاں، ساڈے شہراں دے وچ ختم تھی چکی ہن۔ ایہہ ساڈے کلچر دا حصہ ہے، ساڈی ثقافت دا حصہ ہے۔ اساں اگر چولستان ونجوں، اساں اگر مطلب اوں علاقے دے وچ ونجوں، تاں ساکوں یقیناً ایسا ساز، اور جیویں سائیں ہوری فرمیندے پئے ہن کہ اج وی اتھاں جے ٹائم کوئی شادی ہووے، کوئی خوشی ہووے، تاں ساکوں خوبصورت ہک بیٹھک ملدی ہے، خوبصورت ہک مطلب اتھاں ہک رونق لگ ویندی ہے۔ لیکن او رونق کہیں قالیناں تے نہیں لگدی، کہیں کرسیاں تے نہیں لگدی، چارپائیاں تے نہیں لگدی۔ انہاں ریت دے ٹبیاں دے اتے مطلب روشنی کر کے اپنا خوبصورت ماحول بنیندے ہن اور او ماحول دے وچ اپنی زندگی بسر کریندے پئے ہن۔ ناظرین، میں انہاں تمام حکومت بالا اور حکومت بالا دے تمام عہدیداران کوں آکھساں کہ چولستان وی پاکستان دا حصہ ہے، چولستان وی سرائیکی دھرتی دا حصہ ہے۔ چولستان دے وچ وی انسان وسدے ہن اور پاکستانی وسدے ہن، انہاں دا وی خیال رکھا ونجے اور انہاں دی دیکھ بھال کیتی ونجے۔ انہاں دے مطلب جیویں کہ سائیں ہور ڈسیندے پئے ہن کہ پانی دی بڑی ساری مشکلات ہے، دوائیاں جیہڑیاں، ڈاکٹر او ہن کجھ آون لگ گئے ہن، سکول بنائے ونجن، اساں اتھاں تعلیم بھیجوں تاکہ ساڈی تعلیم دے نال لوگاں کوں شعور آوے۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپنے نوکر، اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت ایں شعر دے نال کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ بہت شکریہ۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپنے کمنٹ چ ضرور لکھسو کہ تساں ساڈے پروگرام کتھوں ڈیہدے پئے وے۔